To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. ناظرین، میں ہاں اختر عبرت۔ اے چینل وی ݙیہدے پیو تساں میݙے اپݨے ناں تے۔ سڄݨو، کافی ویلے توں میں ایویں غور و فکر اچ ہامی کہ جیڑھے سڄݨ بھرپور محبت دے انداز نال یوٹیوب چینل اختر عبرت ݙیہدے پئن اور سپورٹ کریندے پئن، تے ٻیلی انہیں کوں میں کجھ خصوصی ویلھا کڈھ کے انہیں سڄݨیں دی محبت کوں بالکل ہی نشابر طریقے نال انہیں کوں یاد کراں۔ سڄݨو، بے حد شکریہ پردیس وسݨ والے سارے سڄݨیں کوں۔ میں یقین منو کہ میں تہاݙی محبتاں نمی بھل سڳدا۔ سڄݨو، بالکل ہی تھوڑا جیہا ٹائم بچا ودے، انشاءاللہ اے ٹائم پورا تھیسی چینل دا۔ ایں توں وی مزید چنڳے رنگ پیش کریسوں۔ دبئی توں وی سارے سڄݨ میکوں یاد کریندے رہ ویندن، اور پاکستان توں وی، متحدہ عرب امارات توں، عمان توں، کجھ انڈیا توں سڄݨ ݙیہدے رہ ویندن، میݙے فرینڈ شپ اچ کھڑن تھئے، یوٹیوب چینل دے دوست ہن۔ کافی کافی میݙے وسیب دے بے حد زیادہ محبت ونڈیندے پئے ہوندن۔ دوستو، اڄ میں ایویں آہر کیتی ہے، میں کہ کیوں نہ ہووے کہ میں انہیں سڄݨیں کوں کیوں نہ یاد کر گھناں، انہیں کوں اچھے انداز نال ہی انہیں دا احسان کوں، انہیں دی محبت کوں میں اپݨے نشابر رنگ اچ اپݨے زبانی عرض کراں چا۔ میݙا پیارا بھرا جناب غفار بغلانی، چینل جو چلدا پئے، غفار خان بغلانی، ڈھیر ساری محبت ونڈیندے میݙے نال اور ڈھیر سارا پروگرام پسند کریندے، بہت سوہݨے سوہݨے کمنٹ کریندے، رائے مشورہ وی کریندے رہ ویندے ہیں، اساں کٹھے ڈرامے وی بݨیندے ہیں۔ اوں سڄݨ دا وی بے حد شکریہ۔ اختر عبرت دی طرفوں ڈھیر ساری محبت۔ اللہ اوں سڄݨ کوں زیادہ مزید اوں چینل دے وچ ترقی ݙیوے۔ اور اوندے بعد سخی سرور توں ساحل ٹی وی دے مالک میݙے پیارے بھرا سڄݨ، او وی ڈھیر میݙے نال، جتھاں کوئی اچھا رنگ چلدا پیا ہووے، میݙے نال شیئر وی کریندن، کمنٹ وی کریندن، بہت ہی سوہݨے رنگ نال او میݙے بھرا ݙیہدے پئے ہوندن۔ اور جناب ساحل ٹی وی دے دوست ہن، او وی ہن پئے۔ اور جناب اوندے بعد شہباز، میݙا پیارا بھرا شہباز، میݙی تقریباً ہر ویڈیو کوں ݙیہدن اور ݙیکھݨ دے بعد سوہݨا سوہݨا کمنٹ اتنی کریندے پئے ہوندن کہ ہاں دیاں پپوں ٹھر ویندن۔ کیوں جو کہیں سڄݨ کوں اگر ایویں انہیں کوں وسارݨ چنڳی ڳالھ نہیں ہوندی، جو کہیں سڄݨ دی کوئی محبت آندی پئی ہووے، او سارے سڄݨیں دی ݙکھاݨ واسطے ضروری ہے۔ منظر ٹی وی دے 786 والے سڄݨ کوں میݙی طرفوں ڈھیر محبت اور ڈھیر سلام۔ ڈھیر محبت اور ڈھیر نیاز مندی۔ اللہ مولا اوں سڄݨ کوں ڈھیر ساری خوشی ݙیوے، ڈھیر ساری اوندی مہربانی۔ اور ابراہیم خان، میݙی جیڑھے ٹائم میکوں کمنٹ ݙیندے، اور سارے سڄݨ ݙیکھ سڳدو کہ ایویں محبت دے اتنی سوہݨے موتی پروتے پئے ہوندن نا کہ میں اپݨے ابراہیم بھرا واسطے ڈھیر ساری دعا وی کریندا ٻیٹھاں۔ اللہ اوں سڄݨ، سوہݨے سمولے سڄݨ کوں ڈھیر ساری محبت، ڈھیر ساری ترقی اور سکھی صحت عطا کرے۔ ڈھیر سارے میکوں سوہݨے کمنٹ کیتی پئے ہوندے جو ہاں دیاں پپوں ٹھر ویندن۔ ڈی جی سرائیکی چینل چلدا پئے ڈی جی خان توں، او سڄݨ وی بہت سوہݨے کمنٹ کریندا رہ ویندے، اوندی وی کمال مہربانی۔ اور ایویں محمد البرادی چنگوانی صاحب چوٹی ترین توں، انہاں دا وی چینل ہے، او چلائی ودن، محنت مریندے پئن، نوجوان ٻال، اوندی کمال کمال مہربانی۔ اسامہ خان لغاری، او وی چوٹی ترین توں سوہݨے کمنٹ کریندن، میݙی ہر ویڈیو ݙیہدن اور محبتاں ونڈیندے رہ ویندن۔ اشفاق کھوکھر اپݨے او چینل توں سوہݨے محبت رنگ ورتائی رہندن۔ ایویں میݙے پیارے ٻال جناب اسد جلال تالپور صاحب، او چوٹی ترین دے علاقے وی رہ ویندن تے بھرگڑے نال وی او انہاں دا ڳانڈھا ہوندے پیا۔ او تقریباً اکثر میݙی ویڈیوز ݙیہدے رہ ویندن، لائک we کریندے ہوندن، سوہݨے سوہݨے کمنٹ کریندے پئے ہوندن، انہیں سوہݨے سڄݨیں دی۔ ایویں ساݙے وسیب دے خوبصورت سنگر مختیار عادل صاحب۔ سڄݨو، بے حد شکریہ۔ انہیں سوہݨے رنگ دی انہیں میݙی جیڑھی اچھی سوہݨی ویڈیو ݙیکھن، انہیں کوں بالکل کمنٹ ہی کریندن، لائک he کریندن، شیئر ہی کریندن، ہاں دے پھوٹے ٹھار ݙیندن۔ اور جھوکاں بھاڳ بھریاں، عنبر صاحب انہیں کوئی نواں چینل بݨا گھدے، ٻہوں سوہݨے، یعنی کہ ٻہوں سوہݨے سوہݨے کمنٹ کریندا پیا ہوندے، جاڳدا پیا ہوندے۔ ایندا مقصد ہے او جوں ہی ویڈیو اپݨی پٹی تے چلے، جوں ہی یوٹیوب تے آن ایئر تھیوے، سارے سڄݨ ایویں ٹھک پھٹک چڑھ کے میسج کریندے پئے ہوندن، سوہݨے سوہݨے ولدے ݙیندے پئے ہوندن، میݙا ہاں ٹھردا پیا ہوندے، میں انہیں کوں ولا سوہݨی سوہݨی ولدی وی ݙیندا ٻیٹھا ہونداں۔ سڄݨو، نہ بھلساں کہ قطر توں صادق خان کھلول صاحب، او وی ساکوں روحانیت علاقے دے وچوں او میݙا ٻہوں سوہݨی ورتارا کیتے ہوندن۔ کراچی توں جناب قدیر خان لغاری صاحب، او سوہݨی ورتارا کریندے رہ پئے ہوندن۔ اور میݙا دوست منور صاحب سرگودھے توں ٻہوں سوہݨے کمنٹ کیتے پئے ہوندن میݙے چینل دے اتے۔ ایویں جلال پور پیر والے توں اشرف خان میݙے نال کیتے پئے ہوندن۔ اور بستی چندرامی توں عمر خیام سرائیکی ڈرامے دا ماہر، جیڑھا کہ او روہی دی راݨی دے وچ وی او پروگرام کر چکے۔ او سڄݨ وی میکوں میݙے ویڈیوز ݙیہدا رہ ویندا ہوندے۔ اور انہیں آکھیے، سڄݨ حکم کریسو، اساں تہاݙے چوٹی زرین آ تے وی اساں تہاݙے نال سوہݨے خاکے، فنی خاکے، سبق آموز خاکے بݨیندے رہ ویسوں۔ اور سڄݨیں کوں، سڄݨو، میݙے اتے حق ہا کہ تساں بہت سپورٹ کریندے پیو کہ کہیں دا ادھار نہیں رکھݨا چاہیدا۔ میں آہر کیتی ہمی، تساں دوستو سڄݨو میݙی ایں آہر کوں قبول فرمیسو چا۔ اور تساں یار میکوں کم از کم ہک ݙس ݙتا کرو، اے تہاݙا میݙے اتے احسان ہوسی، اے اتنا ݙس ݙتا کرو کہ ایندے وچ جیڑھی ویڈیو میں بھیجیندا پیا ہونداں، یار ایندے وچ کوئی بالکل خامی ݙس ݙتی کرو، میں غلطی کر سڳدا ہاں، میݙا کیمرہ مین غلطی کر سڳدا ہوندے، اوندے وچ کوئی چیپٹر ایجھے ہوندن جیڑھے تساں کوں ناپسندیدہ ہوون، بالکل ݙس ݙتا کرو، نشاندہی کیتا کرو، میکوں سدھارے دا موقع ملے۔ ہک تے ݙوجھی ڳالھ ہے، تساں کجھ نہ کجھ راہ ٻنا ݙسیا کرو، میݙے پیارے سڄݨو، کہ عبرت صاحب کہ فلاں موضوع تے، فلاں ماحول تے، فلانی جاہ the interview کرݨے، فلاں زیارات ݙکھاوݨے ہن، یا کہ علاقے دی سیر کرواوݨی ہے، فلانے سنگر کوں ملو، فلاں شاعر کوں ملو، فلاں ادیب کوں ملو۔ تساں اکثر میݙے سڄݨو کمنٹ کریندے پئے ہوندے نا، اوندے نال ہک ٻیا چھوٹا اکھر وی لکھ چھوڑیا کرو کہ فلاں حصے دی کوئی ہک ویڈیو بݨائی کرو، کوئی فلاں تساں ناں رکھݨے، اوندے تے میں 100% پورے اترݨ دی کوشش کریندا پیا ہوساں۔ سڄݨو، تہاݙی بے حد مہربانی۔ ہک دفعہ جنہیں جنہیں میݙے دوست سڄݨ میݙے نال پروگرام دے اتے ٻہوں مدد ماحول پیدا کریندے پئے ہوندن، انہیں دا ہک دفعہ ولا بے حد شکریہ۔ عبرتناک کوں اجازتاں ݙیسو۔ اللہ سوہݨی تہاݙی حفاظت کریسی۔ پاکستان پائندہ باد۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.